دارید من شالگل خوجه با شما هستم. سلام. نخست توجه کنید به سرخط موضوع امروز 10 دکبر. کنتاکت و یونیستریم حق خدمترسانی خود را برای تاجیکستان پایین بردند ولی مشکلاتی گرفتن پل‌های انتقالی پورا برطرف نشده است. ساکنان از وعده بیشتر می‌خواهند. حالا اگه من دخترم با زنگ میزنم همون سیستم کنتاکت کردن بفرستند. دوباره میفرستند. گامبیا میانمار را با کشتاری دست جمعی مسلمانان روهینجا متهم نمود و اکنون دادگاه سازمان ملل متحد این قضیه را بررسی میکند. سیمای خشونت زنان میگویند اکثرا از طرف شوهر و خسور و خوشتامن و پیوندان آنها اذیت لفظی و جسمی و روانی میبینند. هر روز ما را میزد در پیش کودکان لیچ میگشت تنه لیچ مادرزاد میگشت کودکان ترسیدن صنف دو خانداران. بانک ملی اعلان کرد که نظام پرداختی کنتاکت حق خدمترسانی را برای تاجیکستان پایان آورده است. تخفیف اثر از امروز و تا 31 ژانویه سال آینده عمل میکند. حق ارسال مبلغ دوام این مدت 1% را تشکیل خواهد کرد. همین گونه در آخر هفته شرکت یونیستریم نیز حق خدمت را برای رساندن پول از روسیه به تاجیکستان کاهش داده بود. فعلا تنها این دو نظام پرداختی به مرکز بانک ملی پیوست شده و حق داد و ستد را دارند. ولی سروینوزی روح‌الله و شهلای عبدالله میگویند امروز هم پشت درهای نقطه‌های بانکی سرادم بود. با گذشت یک هفته از راه اندازی شدن نظام نو انتقال پول هنوز نوبت‌پایی مشتریان و بینظمی در پشت در بانک‌ها خاتمه نیافته است. گلچهره با وجود بیمار بودنش از صبح در 4 بانک رفت ولی نتوانست مبلغ ارسال کرده پسرش را از روسیه بگیرد. نوعلاج در بانک دیگر رفت و تلاش دارد تا انجام ساعت کاری مبلغ ضروری را به دست بگیرد. من اومدم از سحر بس نمیتونم گرفته بودمش بسیار سیستمشون کار نمیکنه. مقامات تاجیکستان روز 3 دکبر مرکز ملی انتقال پول را فعال کردند و از شبکه‌های بین المللی خواستند با آن همراه شوند. شرط اساسی این است که نظام‌های بین المللی در بانک ملی صورت حساب گشوده باید در آنجا مبلغ کافی ذخیره کنند. تا این دم نظام‌های یونیستریم و کنتاکت با آن پیوستند ولی ظاهراً این نظام‌ها نیز درست فعال نیستند و ساکنان را یک هفته باز سرگردان می‌کنند. ما همون خیلی گفتم ما کنتاکت یونیستریم رو کدا یگون بانک کار نمی‌کنه. تا امروز مثل محمد داوود 80% مهاجران مبلغ‌های خود را توسط نظام زلاتای کرونا ارسال می‌کردند. حالا اکثر آنهایی که می‌خواهند مبلغ فرستاده پیوندانشان را بگیرند میگویند نظام یونیستریم هم که بانک ملی اعلان کرده است آنها را سرگردان می‌کند. در چند روز پیش خدمات مطبوعاتی شرکت یونیستریم در نامه کتبی و در پاسخ به نگرانی ساکنان به رادیوی آزادی نوشت که فعالیت خود را شبانه روزی به راه ماندند و انتقال پول توسط این نظام در مقایسه با سال گذشته 1.8% بالا رفت. بعد از جاری شدن نظام نو و مشکل در انتقال پول مشتریان بانک ها را مجبور کرده است از نظام به قبل حواله کار بگیرند. من یک کس زوره دارم که بچه تو مسکوده باشه پول بچه من بچه اونجا بر روان کنه خواست سمره من اینجاش مده چیم همین این تلفن کنم دیگر رو نیست. تاجیکستان یکی از کشورهای به حساب می رود که اقتصادش پایبند پولهای انتقالی مهاجران است. اقتصاددانها میگویند شیوه نوی انتقال می تواند در برابر کاهش فایده بانک ها همچنین بازار سیاه انتقال پول را ایجاد کند. با خارج کشور برای یک فرزندش که مثلا دانشجو است انتقال دیان چیکار میکنن اونو؟ با خاندان مثلا این نفر 100 یا 200 یورو لازم است به اینا میدین و اون نفری که در خارج کشور است برای یک نفر دیگر از یک کشور به کشور دیگر چیکار میکنه؟ پول از داخل اروپا به یک کشور یا که به آمریکا مثلا چیکار میکنه؟ پول انتقال میکنن. امروز این چیز است که تا یک اندازه خود گفتن ممکن است که هم درآمد بانک ها کمتر می شود و در حالتی که درآمد بانک ها هم کم شد درآمدهای بودجتی یعنی که درآمد بودجت از حساب انتقال مبلغ ها چی می شود کمتر می شود. گزارش روز رو در موضوع انتقال پول از سروینوزی روح‌الله شنیدیم و حالا میگذاریم به تحلیل این مسئله. بانک مرکزی روسیه گفت قانون این کشور با پیوستن شرکت‌های انتقال پول به مرکز پروسسینگی بانک ملی تاجیکستان مخالفت ندارد. این در حالی است که پیشتر بعضی از شبکه‌های انتقال پول گفته بودند قانون‌های روسیه اجازه نمی‌دهد با مرکز نوی پولگزارانی تاجیکستان همراه شوند. همکارم عبدالله شورف با مقامات بانک مرکزی روسیه در تماس بود و حالا با ما در استودیو قرار دارد.
عبدالله سلام و نخست بگو بانک مرکزی روسیه مشخصاً چی گفت؟ سلام شالو. بانک مرکزی روسیه روز 9 دکبر در پاسخ خیلی کوتاه خطی به رادیو آزادی نوشت قانونگذاری روسیه به شبکه‌های ارسال پول که انتقال‌های فرامرزی مبلغ را عملی می‌کند امکان می‌دهد به مرکزی پروسسینگی بانک ملی تاجیکستان پیوست شوند. ضرورت برای وارد کردن تغییرات به قانون فدرالی 161 وجود ندارد. قبلا دفتر مطبوعات شبکه زلاتای کرونا که تا یک هفته پیش 82% بازار انتقال پول به تاجیکستان را زیر دست داشت به رادیو آزادی گفته بود که اصولی که بانک ملی تاجیکستان پیشنهاد میکند محض به قانون 161 مخالفت ایجاد میکند. ماریا میخایلووا رهبر انجمن ملی پرداخت‌های روسیه که شبکه‌های ارسال پول عضو آن هستند گفت بانک مرکزی روسیه در پاسخ به مکتوب آنها در رابطه با نوگانی‌های جاری کرده تاجیکستان کاملا پاسخی دیگر داده است و آنها از این گونه موقعی متناقضی بانک مرکزی روسیه گیج شدند. عبدالله رد و بدل مقامات دو جانب طوری میبینیم هنوز ادامه دارد، اما از مهاجران زیاد شکایت میگیریم که نمیتوانند مبلغ‌های به 100 زحمت دستاورده خود را به نزدیکانشان فرستند. و طوری چند دقیقه پیش در گزارش دیدیم ساکنان در نقطه‌های بانکی هنوز هم سرگردان میباشند. بله شالو، با ادعای بانک ملی این زمان دو شبکه یونیستریم و کانتاکت کار میکنند، اما یک نظرپرسی سریراهی ما نیز در شهر دوشنبه نشان داد که هنوز روند ارسال و فرستادن پول به یک نظم و نظام ندرآمده است و مشتریان نمیدانند پول فرستاده عزیزانشان را چگونه بگیرند و یا برعکس به آنها چگونه پول فرستند. اکنون نمیدونم موقعی مگر هم کانتاکت نه حال اکنون من دخترم زنگ میزنم همون سیستم کانتاکت کردن بفرستند. روسیه روی کردم پسرچم هم جور شده اینجا همون با دادن 3 روز شد هیچ نمیتونیم که روی کنیم. تو یه недели бегаю вот в этот банк. یک هفته می شود نمیتوانم به دخترم پول روان کنم. دانشجو است، نیاز دارد به پول. نمیدانم چیکار کنم حالا. Не знаю даже как это решить вопрос. با این همه بانک ملی تاجیکستان از مرکز یگانه پولفرستی حمایت میکند و آن را برای حفظ امنیت مالی بانک ها ضرور میداند. مسئولان این بانک میگویند مشتریان همچنان امکان دارند توسط کارت های سپربانک روسیه با کارت های چندی از بانک های تجارتی تاجیکستان مستقیما پول فرستند، اما بنابر آنکه عائله های بسیاری از مهاجران کاری کارت بانکی ندارند از این وسیله استفاده بردن نمیتوانند. و نگفته نماند که در صورت ارسال اسعار خارجی طریق کارت‌های بانکی در تاجیکستان مبلغ با سامانی داده می شود. تشکر عبدالله برای صحبت. هفته آینده رهبر کشور میانمار آونگ سان سوچی که رسما مشاور دولتی است به اروپا سفر خواهد کرد. در این زیارتش از اروپای غربی این برنده جایزه صلح نوبل باید به عیبنامه گنوسید و یا کشتار دست جمعی مسلمانان روهینجا از سوی نیروهای امنیتی میانمار جواب بدهد. او در دادگاه بین‌المللی سازمان ملل متحد از عملکرد ارتش حمایت خواهد کرد که سالهای طولانی خودش بر ضد آن مبارزه برده است. کلمرسیاتو با جزئیات بیشتر. این نوار شهادت ادامه بحران در کشور میانمار است که صدها هزار مسلمان قوم روهینجا را به ترک مکان دائمی زیستشان وادار کرده است. امروز در دادگاه بین المللی سازمان ملل واقع در شهر هیگ یا خود گاگای هلند محاکمه اتهام کشتار دست جمعی مسلمانان روهینجا در میانمار آغاز می‌یابد. مفتشان سازمان ملل میگویند تعقیب مسلمانان روهینجا میانمار که سال 2017 هم شروع شده بیش از 730,000 نفر را به فرار از میانمار و جستجوی پناهگاه در بنگلادش وادار کرده است، نشانه‌های گنوسید و یا کشتار دست جمعی را دارد. اکثریت بودایی میانمار عیبنامه را قبول ندارند. اتهام بر ضد میانمار را کشور افریقایی گامبیا مطرح نموده است، زیرا طبق آیین‌نامه تریبونال سازمان ملل فقط کشور حق دارد بر ضد کشور دیگر اتهام پیش آورد. 57 کشور عضو سازمان کنفرانس اسلامی اتهام گامبیا را دستگیری میکنند. روز 10 دکبر اولین جلسه دادگاه دایر خواهد شد. پیش بینی میشد که آونگ سان سوچی هفته آینده به اتهام پاسخ میدهد. گامبیا و میانمار در سال 1948 به اعلامیه جلوگیری از قتل عام امضا گذاشتند و عهده‌دارند که به کشتارهای دست جمعی راه ندهند و مسئولان این عمل را به جوابگری کشند. دادگاه بین المللی سازمان ملل متحد وسیله برای اجرای حکمهایش در کشورهای عضو در اختیار ندارد. شما برنامه خبری رادیو آزادی رو تماشا دارید و برمیگردیم به تاجیکستان.
дар доираи як чорабинии маркази амрикоӣ дар душанбе саҳнаҳои мухталифи зӯроварӣ, латукуби занон ва паёмади онҳоро ба намоиш гузошт. дар ин саҳнаҳо дар нақшҳои мухталиф ҳолатҳои занони хушунатдидаро тасвир карданд. мубтакирони намоиш бо ин восита хостанд бори дигар ба ҷомеа вуҷуди ин мушкилотро гӯшзад кунанд, зеро бетарафӣ то рафт шумораи қурбонiyonро зиёд мекунад. Сарангези Наврӯзшоҳ аз зумраи ширкаткунандагони намоишгоҳ буд ва ин гузоришро омода кард. ин саҳна қиссаи зиндагии занеро мекунад ки бо доғҳои сиёҳу кабуд дар сару рӯй аз зарби латукуби шавҳар ба хонаи волидон омад, вале ин ҷо ҳам ҷой наёфт. падару модар худи ӯро гунаҳгор дониста гуфтанд ба хонааш баргардад ва сабр кунад. ман ҳоло яъне падару модарам маро қабул накарданд, аз шавҳар латуку видам ва бошад ҳоло на бо шавҳарам рафта мадорам ва на бо волидайнам. қаҳрамони нақши Фарида дар синни 26-солагӣ бо марде оиладор шудааст ки 15 сол аз ӯ бузург буд. ӯ пайваста ва бесабаб латукуб мешуд. дар ниҳоят сиҳатиашро аз даст дод ва аз шавҳар ҷудо шуд. бо кӯмаки як созмони ҳомии ҳуқуқи занон зиндагиро аз сар гирифт. мақсади асосии ҳамин нишон додани мо яъне аз чизҳои ҳақиқӣ шудааст. дар ин чорабинӣ бо ҷалби ҷавонон саҳнаҳои мухталиф ва зиндагии қурбониёни хушунату зӯроварӣ дар оила ба намоиш гузошта шуд. маркази амрикоӣ дар душанбе бо ташкили ин чорабинӣ бахшида ба 16 рӯзи хушунат алайҳи занон хост таваҷҷӯҳи ҷомеаро ба мавзӯи озору азияти занон, бисёрзанӣ ва занони танҳомонда ҷалб кунад. мақсади ин чорабинӣ огоҳӣ бардоштани огоҳӣ дар миёни аҳолии Тоҷикистон дар бораи масъалаи хеле ҷиддӣ хушунат алайҳи занон дар ҷомеа ва ин як масъалаи ҷаҳонӣ дар ҳамаи кишварҳои ҷаҳон ин масъала вуҷуд дорад. дар ин гӯша ҷавонон аз Гулнора дар бораи сарнавишти ҳузнангезаш суол мекунанд. Гулнора дар 17-солагӣ оиладор шуда, аммо рӯзи хуш надидааст. баъди таваллуди 4 фарзанд ӯ аз шавҳараш ҷудо шуд, аммо бо ин ҳам мегӯяд аз ҷабри ӯ халос нашуд. дар хонаи маскун Гулнора на танҳо аз сӯи шавҳар хушунат, балки пайваста таҷовуз мешуд. ҳар рӯз моро мезад, дар пеши кӯдако личи мегашт, тандаи личи модарзод мегашт. кӯдако тарсиданд, синфи ду хондорон кӯдаки маиб дорем ва ё тарсиданд, гуфтанд оча намешавад, биё буброем бурем. уже кӯдако худшон ба як қарор омадагианд ки хеле падар зиндагӣ карда намешавад. ҳар рӯз моро мезад ки сум ё модатемо мақсад равам арақ бихӯрам мегуфт. ҳоло шавҳари ин зан барои хушунату зӯроварӣ 2 сол маҳкум ба зиндон шудааст. Гулнора бекор аст ва дар пешбурди рӯзгор азият мекашад. равоншиносон мегӯянд дар Тоҷикистон занон аксаран ба 4 навъи хушунат, азияти ҷинсиву ҷисмонӣ, иқтисодӣ ва равонӣ гирифтор мешаванд. хушдоман фикр мекунад ки ҳақ дорад таҳқир кунад келинро. хоҳарони ӯ фикр мекунанд ки ҳақ доранд ҳар гаперо нисбатат раво бинанд. ин ҳама хушунати равонӣ аст. вақте худбаҳодиҳиро поин мебаранд ва аз шумо як ғулом месозанд ва боз пайвандонат ҳам кӯмак намекунанд, зан ягона роҳро дар қасди худкушӣ мебинад. Женщина видит единственный выход из этой ситуации – это суицид. масъалаи хушунат дар оила барои Тоҷикистон як мушкили доғ боқӣ мемонад. ва собиқ мери шаҳри Москав Юрий Лужков имрӯз дар синни 83 солагӣ вафот кард. Телевизиони РЕН-ТВ гуфт ки Лужков дар як беморхонаи шаҳри Мюнхени Олмон буд ва ба ҳангоми амалиёти ҷарроҳии дил даргузашт. хабари даргузашти Лужковро шаҳрдори Москав Сергей Собянин ҳам тасдиқ намуд. Лужков солҳои 1992 то 2010 мери шаҳри Москав пойтахти Русия буд. бо вуҷуди иттиҳомоти зиёд дар заминаи олуда ба фасоду коррупсия буданаш Лужков дар миёни сокинони Москав хеле маъруф буд. бо ташаккур аз якояки шумо бинандагони азиз ки то ин сонияҳо моро тамошо кардед. барномаи хабариро барои имрӯз анҷом медиҳем. хабарҳои рӯзро аз вебсайти радиои Озодӣ бихонед ва гузоришҳои ҷолибро метавонед дар Озодӣ видео канали мо дар YouTube ҳар рӯз тамошо кунед. фаромӯш накунед ки суби барвақт нахуст навиди бомдодӣ тақдими шумо мегардад. то мулоқоти баъдӣ худо нигҳдор. This is Radio Free Europe, Radio Liberty, Praha.
This is Radio Free Europe, Radio Liberty, Praha. This is Radio Free Europe, Radio Liberty, Praha. This is Radio Free Europe, Radio Liberty, Praha. This is Radio Free Europe, Radio Liberty, Praha.